یہودیاں نے حضور فرمایا کہ انہی آواز میرے بلال ورگی انہی آواز میرے بلال ورگی نبی او حضرت او مخزورہ بنے رضی اللہ تعالی عنہ میرے عقد صحابی بنے میں نبی کے ملہ صلی اللہ علیہ وسلم آپ ڈیوٹی لگا کہ آپ نے فرمایا تجھے مکہ اندر اذان پڑھنی کرنی ہے تو بلال مدینہ اندر اذان پڑھنی کرنی ہے حضور فرمایا جہاں مکہ اندر پھر بھی آواز بلال دیا ہوئے میں جہاں مدینہ پھر بھی اذان بلال دیا ہوئے تجھے بولو سبحان اللہ سنی مانا پتو بولو سبحان اللہ جدو مکہ فتح ہویا نا جدو مکہ فتح ہویا نبی کے ملہ السلام دے غلام مکہ فتح ہو گیا تو میرے آقا نے فرمایا بلال مکہ چڑھ کے اٹھ کے اذان دے تو بلال آپ لمبی داستان آپ چڑھن لگے نا بلال حبشی آپ چڑھن لگے جب اٹھن لگے تھے آپ نے نا چڑھنا جاوے تھے سرکار نے ایک صحابی نے آکھا کہ بلال نو کندہ دے وہ بلال قدم رکھو کندے تھے بلال اتا کر دے وہ تو بلال سوچی اذان کیویں پڑھا اس سارے کوئی مکہ رے چودری میں اذان کیویں دے وہاں یہ اکڑا مصطفیٰ نے سکھائیاں یہ اکڑا مصطفیٰ نے سکھائیاں نے بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپنا بلال حبشی اذان پڑھ دے جا رہے اذان پڑھ دے جا رہے اذان پڑھ دیا جی طرح کملی والا موڑیا جا رہے ہیں بلال اوتے اذان پڑھی جا رہے ہیں میاں بابے بلے شان فرمایا در مرشد دا اے بھئی خانہ کعبہ حج ضروری کریے اے تقوی رکھے محبوبہ والا اے چل دوارا ملیے آپ نے فرمایا کہ پہلی پوڑی عشق تیرے دی پولیسی رات ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھوے کھاتے را او بولو سبحان اللہ اے او بلال مصطفیٰ نے انہا پیار کرنے والا نبی کی ملہ صلی آئے نا میرے راشد لمبی داستان انشاءاللہ پھر کری آپ تو یقین کرو اتنے واقعہ چھوڑ کے جا رہے ہیں نبی کے ملہ جو سرکار نے وصال فرمایا نا آخری گل سن لو جو سرکار نے وصال فرمایا سرکار دنیا تو پردہ فرمایا او بلال نبی کے ملہ نظر نہ آون تے بلال لکھنے کے بچہ نے کہنے بچہ میرا یاد وکھے آجے بچوں کے جرے محبوب وکھے آجے اے او بلال تے بلال سینے نہ لگا نہ سابڑو سینے نہ لگا تھا تے کہنا بلال اے او بلال لکھنے کے بچہ نے کہنا بچہ تھوڑی عظمت واری جاما تسی سا لے رہے انہا ہوان جنہیں مطلب میرا آقا سا لیندہ رہا ہے میرے آقا وصال کر گا سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپنا ایک دن آپ نے فرمایا چھوڑ لگے مدینہ کہ حضرت صدیق فرمان لگے بلال سانو چھڑ کے نہ جا آپ نے فرمایا اگے کملی والے ہنگے سنتے میں رہ جاندہ اگر تسی خریدیا اپنے واسطے تے میں نہیں جاندہ اگر خریدیا کملی والے واسطے میرا رستہ نہ روکی آدے صدیق اکبر ہٹ گئے بلال حبشی بار بار مدینہ چھوڑ کے جا رہے تے بار بار حضور مدینہ والے وکھدے نے تے نالے خواجہ غلام فرید فرمایا کہ اچھیاں لمیاں اعلان کھجورا اے پتر جنا دے ساوے جس دم نال پریت ہے ساڑی ساکھوں دم نظر نیاوے گلیاں ساکھوں سنجن تھی بڑے ساکھوں ریڑا کھاوڑ آوے غلام فریدہ اوتھے کی
بسنا اتھے یار نظر نہ آوے بلال حبشی مدینہ چھوڑ دیتا 6 مہینے ملک شام گزارے بلال فرماتے نہ منو آرام آوے نہ منو سکون آوے بلال حبشی فرماتے نے جدو 6 مہینے دے بعد میری اکھ لگ گئی میری آقا خواب اندر آ گئی میری آقا نے فرمایا بلال میں نہ ناراضے عرضی کی تھی کملی والیاں میں تیرے بوئے دا غلام میرے آقا نے فرمایا بلال دس میرا مدینہ کیوں چھڑے آئی عرضی کی تھی کملی والیاں تسی نظر نہیں ہوندے مدینہ سنجا لگا دائے میرے آقا نے فرمایا بلال ایک بار مدینے آ جا میرا دل تینوں ملنوں پیا کردائی میرا دل تینوں ملنوں پیا کردائی کہ سفنے اندر میرا ماہی ملے تے میں گل وچ پا لیا باوا تے ڈر دی ماری آنکھ نہ کھولا کد پھر بچھڑنا جاوا بلال حبشی مدینہ والا دوڑ کے آ رہے کہنے لگا کمڑی والے سونے تیرا بلال پیاں ہوندائی کمڑی والا تیرا بلال پیاں ہوندائی بلال حبشی مدینہ اندر آ گئے مدینہ دیوارہ چم دینے نالے دیوارہ سینے نہ لگا دینے تے ہجر تیرا تے پانی منگے تے میں خون نہ دیں گیڑا تے دل کرتا تینوں سامنے بٹھا کے تے میں درد پرانے سے لا بلال حبشی مدینہ اندر آ گئے بلال حبشی مسجد نبی اندر آ گئے سرکار دی قبر نو قلعہ ماریا کہنے لگا کملی والا تیرا بلال آیا ہے سونیا تیرا بلال آیا ہے کملی والا دید کرا دے تے ٹر کہنے دلدار دلا دے تے وطنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کن دیتی جد یارا صحابہ کہہ لگے بلال سانو اذان سنا دے جڑی مصطفیٰ نو اذان سنا دارے آئے سانو اذان سنا دے امام حسن حسین روندے آگئے کہہ لگے چاچا بلال سانو اذان سنا دے جڑی اذان ساڑھے نانے نو سنا دارے آئے بلال اذان پڑھ دے جا رہے اذان پڑھ دے جا رہے جدو اشہدو ان محمد رسول اللہ پڑھیا بلال سرکار نظرین آئے بلال حبشی چیخ مار کے بے ہوشی ہو گئے جدو خوشی اندر آ گئے میاں صاحب نے فرمایا باغان دے بچ ہریلے تو چال تے پھر دا ڈالی ڈالی جنہ باغان دے مرے جن مالی پھر ربیو نادا والی بلال بے ہوش رہے بلال سرکار نظرین آیا ہے دوبارہ ملک شامل دور دے جا رہے تے میاں صاحب نے فرمایا ٹر کہنے دلدار دلا دے تے کنو
हाल सुनाए ते टुर गए सानू कलियां छड़ के ते पाक बिच फिकरा ते पाटी ली ते पुरानी बांगो ते टंग गया बिच किकरा सरकार गुलामों ओ बिलाल है अखा नजीना ना ते बिलाल हबशी रज़ियल्लाहु तआला अन्हु फिर मुल्क शाम चले गए जिस दम नाल परीत है साड़ी साकू ओ दम नजर न आवे ते गलियां साकू सुंजण थी वन साकू वेड़ा खावणे आवे गुलाम फरीदा उत्थे की वसना जिते यार नजर न आवे बिलाल हबशी मदीना छोड़या ते फिर मुल्क शाम गुजारे बिलाल हबशी थोड़ी देर के बाद चंद बिलाल हबशी आप विसाल करके सिर्फ मेरे आखिर जुदाई बर्दाश्त नहीं हुई ये ओ कमली वालदा बिलाल है हजरत दाता बख्श दाता साफ फरमाते ने कि कशवल महजूब के अंदर आप फरमाते कि मैं जो आप मज़ार मुक़द्दस ते गया ना दरअसल फरमाते ने आप फरमाते जो आप मज़ार मुक़द्दस ते गया तो आप इशारे फरमाते जो मैं गया तो आप फरमाने कि मैं इत्तिकाफ किया आप फरमाने कि मैं वेख्या कमली वाले रोज बिलाल मज़ार च होंदे ने मुस्तफा रोज बिलाल मिलन आंदे ये ओ बिलाल है जिन्हें मुस्तफा ने सारा कुछ कुर्बान किया रब्बी काबा की कसम उठा के कहना हज़रत मियां शेर मूसा फरमाया कि आपने फरमाया चौधरी कौन होंदा है आपने फरमाया चौधरी दो होंदे ने एक हुंदा दुनियादार दा चौधरी दूसरा आपने फरमाया कि ओ चौधरी हुंदा जेड़ा मुस्तफा दा नाल गुलाम हुंदा आप फरमाने कि दुनियादार चौधरी ओंदी चौधर मर्द तो बाद खत्म हो जाती आप फरमा दुआ चौधरी ओ जेड़ा मुस्तफा ने सच्चा प्यार करे ओंदी चौधर कबर च बाकी रह जाती वो कैसा बिलाल है जिस बिलाल मुस्तफा मिलन आउंदे ने इंज सरकार इश्क करो सरकार प्यार करो हजूर इश्क मगर डुब जाओ रब्बी काबा की कसम उठा के कहना अल्लाह के थानू बड़े मर्तबे अता फरमाएगा देखो बिलाल ने अपनी औकात में मिटाया देखो मारा खांदा सी मारा खा खा के लेकिन ऐसा मकाम बिलाल ने मेरे सानू भी नहीं मिले सानू किसी नबी ने वो मकाम नहीं मिले मेरा आका फरमाया बिलाल सब तू जावेगा पहले जन्नत के अंदर वो बिलाल है जिन्हें सब तो पहले जाना जन्नत अंदर बस सरकार सच्चा प्यार करो इन्ना किसे मगर ना लगो ऐतू सरकार ना प्यार करो मुनाफिक ना बनो रब्बे काबा की कसम उठा के ना मियां साहब ने फरमाया इश्क जिन्ना दी हड्डी रचिया वो तटुर दे अपने टोरे ते गैरां दी गल ओ न सुने ते कन उन्हां दे डोरे इन्हें गैर दी गल्लां छोड़ दो हुजूर सच्चा प्यार करो सरकार सच्ची मोहब्बत करो हुजूर ना इश्क करोगे दुआ है अल्लाह करीम साढ़े सब दी हाज़री कबूल मंजूर फरमाए थानू पता है हर जुमा तो बाद साउंड मंगाने हैं